வார்த்தை சுடன் அலங்கி மொபதனோஷா மக்சூதேஷா மக்சூதே ஊஹாத்தை சுடன் அலங்கி மபகனோஷா மக்சூதேஷா மக்சூதே கதிர் கி இசியோ மஹத் அலகாரி கரிம் ஐயன்கு கிரையா ஐயன்கு கிரையா ஐயன்கு கிரையா ஐயன்கு கிரையா வஹாகோர் தைசுடன் அலங்கி மபதனோ குஃபியஷா மப்சூதே குஃபியஷா மப்சூதே قادر کی سیو قادر کی سیو محدان قرسونین عین کو غیر عین کو قرایا عین کو غیرایا ہوئی قولی ستائی قولی ستائی ہوئی قولی ستائی قولی ستائی qaraabatu hoy qaraabatu hoy qayulay satahay qaraabatu qima besh mante on kusu qaqavanayna qaraabatu hoy qayulay satahay qayulay satahay hoy qaraabatu hoy qayulay satahay hoy qaraabatu kolay qima malayhide qawlaysatoy hoy qaraabatoy hoy qawlaysatoy hoy qaraabato qaraabadayna qaraabatoy hoy qawlaysatoy kolay qima malayhide qarankeygo wajabin hajabin qarankeygo wajabin hajabin qarankeygo hajabin qarankeygo hachavin karkeigo hachav karkeigo hachavin hachavin karkeigo hachavin hachavin alankeiga bimahale a'udhu billahi min ash-shaytan ar-rajim bismillahi ar-rahman ar-rahim damanti bad bad salaam yawm at-somaliin markaz taba injobtaba ays mujirto nabad iyo rol iyo qaraabato wa qaraabadeena qiimahay doonta la hayaa qof walba halkiisa ku salaamay laakiin islaadaa islaad salaad islaad dar oo markala tan leey salaamun alaykum jami'an aw waxaan doonayaa inaan qaadadigo oo in yar ka taabtaan igoon aad u badinayeen dhacdadii xalay fiye qarihi magaalada muqdisho iyo wixii ka dambeeyay iyo waliba farxadii yar in fanti faqle naqle biqle iyo qaraabato iyo dalleyda iyo al-shabaab oo iyagu isku weer wax ku cuna ayaan doonayaa bal in aan idin yar taataato marka ay tahay islaadaha islaad salaad salaad tan way dalay ku soo dhawaad walaal kaman tiin boolalayaal madasha magaceeda la yiraado guriga islaawga xaaladdu sidoo kale waxa ka dhacay magaalada muqdisho ta qarax sidii aan shan maalmood ka sheegay lix maalmood ka hor exactly maalintii dan leeyda iyo al-shabaab ay ku soo rogeen cunu qabateynta umada soomaaliyeed suuqa bakaaraha ee ay yiraahdeen waa in aan la diibin aan shuurta taasi oo aan horay u sheegay isla maalintaas ayaan sheegay in ay ku soo socdeen magaalada muqdisho 14 oktoobar oo kalena ay doonayaan inay magaalada mar kale too gilgilaan laayaama shacabka masaakiinta ah ee islaamka ah ee soomaaliyeed ee ku nool magaalada muqdisho sidii unbay u dhacday qofkii ibni aadamka ahay haddii uu yahay ibni aadam muuxa oo dhammaystiran maahan macnaheedu inuu garan karo shalay oo ah tii uu soo maray maanta oo ah midda uu joogo laakiin waa inuu gartaa waanaha soo socdaa iyo waxa dhici doona waana waxa ilaahayna waana waxa ilaahay inooga duweeyey xayoonka سلام الله عليكم جميعا انتي نوالي واردي سلامة اي مخلاته او ان قف قف اذين شيئين لكن دم ما انتين باد اذين سلامة اي اي ان لاي هاي سيدي ام بيقول علي نوشتر قرية وسيدي الله قبرتي وكلمة اي اد اقو عن عليهم قرابته يو دمي يكو روش القاية المهي عور وعلي مركز سيدي ام بيقول علي دوان وقياسي من هالك يكو صعبان اد
بينو أسي أجين وين العري وحاس إلهي مهدي حلي وحافر حلوين الجليه حبك وهرت جد عيدا ما ذكرت تسيدا وياك وهذا هيك نقول قوي كان هرت جي أدوي دوني إني جمادان وما تسمعني ما شاء الله تبارك الله عم أدون كسر ميا واحد عين مركا إذا ما دي مرك أي إسكو ضيان نمنكين نمنكي حراريستي كوشنتي يي إسلام كصوماليكا ويرك أي سوق هذا أي دنيا إني كبر بريان أنا كل عيان عبورتا دمركا علم هذا إيو شعر دمان دنعيلة كردون يكون نور بقالة مقدشة وانت سواريان حالي كما أي سنة لنسيدي أي دنيا بقالة مقدشة وعداري لكرمين geeriyo wadacday dadna waa xulinteen badan aad baan uga taxsiinayaa waxa la yahay dhamaan codba channel-ka la hagaajiyo intee naga dhimatay intee naga dhaawacantayna ilaahay waan ka baryayna caafimaad degdeg ah insha Allah taala dowladda way balan qaaday in ay doonin doonto wax laala wixii dhaawacmay wixii dhinteen ilaahay wii hortagayaan dhigi cadiyadii haddii ay ku roon yahay gumaaday umada masakiinta ah ilaahayna waxa uu baryayaa waaw nin cusub soo galay album ku salaamaya mahad iyo in aad jeclahay ba taabanaya dilay ku rooyahay layga ak u qaliya wadani dhaartay magciyo ay yartay yahay lahaw aan calaamad salaamaya adigaa walaay marka adaleenkeeda leeyahay way ka hortageen xalay waxayna la kulmeen adaasiyada ku jira baya waxayna xalay waxay la kulmeen iska caabin aan laga looga baran dawladda tosh mashallah adan ku salaamayaa nin culus wadani dhaartay madalaha waninka jabiyay faqle iyo dhaqle iyo badle waninka cirbta la maray agtu maray walaay bilaayay tala isaga oo kaashanaya ciidamadeeda gaashaaman ee aan foodiga ninkaas wuxuu kamid yahay toosh wuxuu kamid yahay ciidamadeeda gaashaaman ee markii ay haajada wadaan raawar ku mee toosh fardoolaydeedaan cadi aan darwish allah ku xafidii adiga iyo dhamaan ee maaha xisaabtayda ee wadaniyinta nabad iyo nolol waxaan leeyahay markana dhamaantii anaga anoo ku hadlaya afka nabad iyo nolol waxaan leeyahay free naciima abu qurana ay haystaan argagixisada geeska ugu qoyan waxaan leeyahay ha laga fudiyo insha Allahu ta'ala waan ku salaamayaa saaxib asay ka toosh adna ku qadriya waxaan leeyahay waxaan leenahay hadii aan lahayn nabad iyo umada Soomaaliyeed ee macnaha leh free naciima abwaan qorane oo ay haystaan argagixisada geeska ugu qoyan dad gobahad shuga meesha laakiin gunti ay gacanta u gashay aan dhaqanka iyo diinta iyo asalka ahayn ee aan leeyahay diin iyo dhaqan waxay leeyihiin daas calaweyn caaya ilaahay baad ku dhaarshay ilaahay baad ku dhaarshay jeegaanay adinka ku dhinaa la weydiiyay su'aal baad weydiinaya aad waa kelmad aad caayatanada waxaan leedahay anigu waxaan leedahay waxaan leeyahay dhaqanka tag diinka taga batiin waxaan u jeedaa ilaa ma been baan sheegayaa misadaq qamba inaan Soomaaliyeed oo tiri Soomaali baan ahay murmurka dalkayga iyo kala googoysa iyo kala googoyntiisana ka qayb qaadan maayo shakhsiyan hadan wax kale u tiri karin calankaygan bedeli maayo inaad tiri calankaygan bedeli maayo ma diin ba waa diintan waxaasi diinta makhnuud adduunka laga mamnuuc isbaaba sheegaya makhnuud kuma imaninba maba imanin hargeysa malaha maba been sheegaya in laabta lagu qaato halkii laga mamnuucayna magaalada ma saxba ma diinba ma dhaqanba miyaan dhaqankii iyo diintii wax leedahay war ma dhaqan ka tagay diinkada marka soo leeyahay ma haddii laakiin waa sharciyo de waxay ahayd inay Soomaaliland tiraada yahay warbaahinta sharciyada ugu kaadi maaliga sharciyada sharciyada maaliga horta marka ugu horeysa ma tahay dhaqankeenna hableheenna Soomaaliyeed primigeeda inaan xabsi ku xaqnaa annaga oo ku xirayna weliba mabda aan ahayn gaalnimo ee ku xirayna mabda ah waxaan ahay Soomaali balo fiirso ma dhaqan baa ma diin baa khaniisa raab haabta oo laabta la saaro madaxtooye la keenay ma diin baa ma dhaqan baa way waa sharci baa tiri marka sharci ma jiro marka labada ka tago labadaas hadaanay meesha oo de sharciyo ma iman karaan oo waxa sharciga aan diin ku dhisnayn ee dhaqan ku dhisnayn labadaba ka hor imaanaya waxa leeyahay waxa tiin dhaqan ka tag diin ka taga
إذن ما عيرك موح موضع أودك هذا يشيء تعكس الدنيا وعليه ما كفي نعيمة نشر قرية عطش وعليه وعليه في نعيمة أبو القرآن فعليه ما هو الرئيس تذكر لكن كأي دين تحكينا يا هو النجم تذكر كتير يا هو ذكر وحنا أبه أنتي إنه إلهي العجيب ذكر علين الله يدين سما يسألون أنتي شجنت شيء واحد تاجر سم وعندك العيل الوصف هي إنك استوي نقول فربدين أنت أما كان قدو حد يقول القرآن يا هالك يا حري حري تو حي عيد عيد فقلة دقلة يدلي يا شباب بحري كدي مركي أي ويرارين أي تقصوا من المشا طول انتين ولك الحري وذلك يسين في اسمه كده وحي كد عي عيد حري فقلة فقلة بقلة وحي نجيين وذلك يسين ومعجزة قف لي قف صومالية أو أنا وحنا قربنا أو مال سكتشوا إيه وكا قالنا سكتشوا لي جيسي كفر حي حجيبو صومالية ويا لا وحلا يعني ويا لا هو بوري بوري هو اللي جويا ونسكير اللي وني وأنا جوي دونا عبد الله أدبان كوسلام يا جرات وحلا يعني بوري هو الله ترى لكن هو بوري نقول أنسكير اللي وني مدد ارتضي بعدين صمدات شركه وتطيراتين شركه بوريقه marka waxa weeye waa mid aad ka imka sidii saqiimaha iyo midii ugu yar weyn oo safa ku jira safa oo buriyeen ugu gabowday isku dhonin qofka qof Soomaali ah asal ma aha Soomaali ma ahan haduu meel nooga yeelana wuxuu inooga yeela buriyada waa buri marka waan isku ilownay weyn ugu weyn tan isku jira doona ya huraale insha Allah waan ka kan doona kaad kan dadka ka wako geedaha la saarin ayay geedaha la saarin وقال دين لا ويشاء أورك هذيله قرن يعني جماد كأمته الصومالية أي أوجستين تلهي هذا الصومالية حالته هذا هو حجيسن مدة جارين أي نفتو ذي هالك كسر الفرين قرن أختر هذا بيجي وين سوينه وين أوجين وأنا كنت بدونا إن شاء الله تعالى أنت كاس تشرنا وين تشرين قريسنا ما دونا إن شاء الله تعالى وأنا وين جريند أنا وين كبر السدنا دل كانوا دل بنو قدرة علم كانوا يسوع بروا أبارب إن كل شيء يعلى إيه يسوع أو بروا قط كل شيء درفا كل شيء ماكن دنا إن شاء الله أو حد كسر عيسى بين الله أو معنى ذي شعب الصومالية أو هيستا دجنانشو بروا قط نبض يهور عمر بينو جريد دنا إن شاء الله تعالى أنا أمر فين الدولة هكاركود إن شاء الله حالا يروح نبي شيء جي جريدو وحق والله ونقرن تي ونلمن دونا أنت على أغري ونلمن تي وهذا كل ما تي كأنت مجرمين تا من حانك إيه عن صديق الصوماليات إن أنا يولي جودي الله ضلنا نقول قد كانوا وده هيدان تريتانك وما تصور إني دقيت إنه قط إسلام نماذنا أي أكل جابته ودك إذا الله يو إسلام كم كدك إذا الله يو وعويه معناه ويؤذيهم إن القرء أكاء بعدين قرأ دعيان إسلام كي ندونينا إنا مدينة واشنطن بي سي بين قرآك أقصوا قوانين نقول إياركو آيات قرآنك أخرين وإذا قرأ القرآن فاستمعوا له وأنستوا لعلكم ترحمون إنت ساكا لك هاي مركا نقول إياركو وقرحية هاي الروش كنا وحنا نقول إياركو قولوا عدو بريب الناس ويبنى الله أنا يرعا كان فوق أفسامنا تاسو شيخ بشير هذا كور مركي أرجو كل مي ويركوب كاس فاتحة كجي نقول بو فاتحة إنت تتقام وقرآن آخر هاي waxaan u baahanahay wax kala marba in koobkaas jabo oo qoran jibi markii wax bal aqri koob kankiisu u yalla ul busaqati ul bukhur sadash way jabtay koob ku jabtay markaas yiri quraanka inay wax la jireen aqli inuu la jiro maskax inay la jirto yaani inay la jirto way ogyihiin oo mission gala laga riixay oo dad kale wataan wa ka qaaday ali yub abu husayn marka way ogyihiin oo mission gadaal laga riixay oo way danlay iyo gumaysi gadaal ka wado oo loogu talagalay waliba gumaysi gaala ee gadaal ka riixay oo leeyahay dadkan waa in ay xabaalaha booydan
حريت وحي لكل من وحي وياسمين ورحلي في مبنى قبلي قيمة هي شرفت راهي ياسمين نور ولا أدوان كل سلامة يا وحنا كل الله وحفظي ما شاء الله سارة قرنجو صيف هذا يا كل سلامة يا وناجا كهذا وناجا وحن كذا يا وناجا سارة أي أنت عن كذا يعني جو وناجا لكن وناجا حد أنا ما هالشيء أك ما هالشيء ما هالشيء إيه وناجا كهذا ما كرمني يعني اللغة ضعيفة وقطع ايتاي مكرمني سببتو اه حدانا محوماها تاوان كرين وناقا غابكي ورواء الله وانا محوماها تاوان كرا تبتنا عن قرب ليكرا وناقا اي ان شيء كرو وحنا وناقا وعليكم السلام ورحمة الله سيد وان ام او سيد كراما اذا كو سلامي حامر وينا اسوا حسوس ننقي مبادر ما شاء الله تبارك الله سو وان ام لبدا بشي كرا سارة نور وبغردة سارة من صوتا اذا كو سلامينا در معان سار قرنش وأنا ما أصلاً تيجي أقول لك يا ما شاء الله مركوح ويا أنيجو أك أنا مو مشارم قط أنيجو عن قصو كلي ماشني هو إن أنا أمضي هذا الصومال أك هذا بعدين نكلي هذا نكلي هذا كنا نادو جعل يا مسكينه دقبلوا اللي هذا بعدين أنيجو عن قصو كلي ماش أنا عن قط يوتيوب كارت عي أنا كرو يوتيوب كلي قصو عنصري ده أنت عي يا ما قعو كوي هلو فيسبوك أنا وحصل لي ماركت أنا يقول حار قصة عليه أقوى من كرمن كهرباء بدن بعدين أنا يقول حار قصة عليه إن أنا عنه وعلي هاي وني ونكسن كلام ده نبدأ ينور ونقاضم هنا ونمر في عن كوحدة من قاضم إسا إن شاء الله تعالى وأنا قاضم أيضا لكن وينكو كلا أبتيق هاي محمد قرأ كافرين ويا باب هذا وما صنفه وعيد من أدب ما سنتها وعيد مركا هنيجو مركا عن هيدا وعيد مركا عن هيدا دبلو وعن الصقر أنا عامل ترى ما لشيء أساس ولي ونن خير وما وتخانين دبلو هنيجو مركا مركا وعن لي وش هالشيء لكن هنيجو ونكد وين أنا واحد نكد وين أنا جو يقعد في أدب يقعد في إن عن فيسبوك صفرست والله العظيم لكن وحن إيجن كروي وحن أدور قادن كروي وحن كوكس من هذي إن أنا إيجن فقلها هي بقلها هي بنتها هي بربرك هرسيلستا بربرك أمانت الصوماليات هي بين أبورستا هي دلستا تاريخ ذا كنت آه يا صوماليات هي قادشة تاريخ ذا قعن كرمسك آه فقلة بقلة دن ليوتان بان قادن كروي سو أريقا وحن سوقي فيسبوك وحن رنكرا وكوكا سبناي معنا سمين ما يسو إسلاو نما إيا أغاس نما إيا قراد نما مهلا رفقيا أن الحين وح فعلا وإن أتفعل كغاطة وحكستو إيمان وإن أددا هدانا ندل كيهيغا وأن أركيو هادان ترغوضو إلهي من دي كل دار شيء محان كان مولاي ومحي شيطانكي وإن غفكو تاجيري كرا ويران ضدك واسدع رجع رجع بحيث هذا أنت الله أمي ابن آدم كان وقيمة بضا ابن آدم كان رجع وقيمة بضا رجع وبقرأة يدمر وكنتر اللي يريد ودمر كان مركع السلاة اللي وضعوية وهوية وشرف ووناك ووحان اللي كريد لكن القيمة الحركة وتنكنتر يبقى اللي يريد كنتر يبقى اللي تسنوجي رجع ما تسدح وكرا بح رجع واسدع نين رجع سرعيه يمجل ورق ركالكال يرفي صدح نسوك ربحان ورق ركالكال يرفي رق ورق ركالكال نوى نكا نكا رقا والبكال مايه ودبر كيسي استاقه ودبر كيسي زكوه قرب كيسي زكوه كان صدح نوى رفو او بدا نوى كاترا يقوك اوك حقاكتا نن رقا مكو اكو حقاكتا وبقل فقل للغة دلي قرابته يوي حلمه قرابته ما كان لي اي وحوي وحوي دن لي دلك اني يبسد دونيسا او اسكو جيره كو يرا دا موشرن كينا ايو هدي لي كوري اما مامول غبلات هم نقولانو وات ايفر اي نقرا كوسان ويشيدا كو كلي تاجر يشا انا هو وا هدي لي كوري اي جهه شيطان ايو ebal kuma ina arasi ka way iyo waxa soo iyo waxa daba jooga oo iska uun daba dalkooda iibkoodi bay u raacin ay wax taama gisan waxay raacin fi dalkooda iibinayo wakii allah waxa ba kama su'alan halka saka lo waday waxa ba kama su'alan halka saka lo waday
واسكندابا سعدان سيدي اوكي ساحر ديني سيدي لسوه قاميل او هدي لي كوريين من اللي يأيو وقمن من اهدالي من كيدا اللي هو قام خيو سكت غصع لايس وحانا كو كلفي قبيالة دا قرعيسة الى هاي نبقى نبقى نسو ديو نبقى كدريل وحرب اختدي بريانا هو سنيات بعد ما وسطا نبقى وي كأربا لي هي قبيالة كأربا انت هاي هل بغتي ذي بريانا هو سنيد بعد ما هو استعلا عذاب وحسكو درس عذاب آخره هي الحماء الدون هي شرف ذره هي محركة ضمن ما حملها هي حارم وكركي مرك وهرسي كي مادين لكن محي يكون لبان جيدا دشوت بيساريني هنو اي كعية يعني محي يكون لبان وحبا انت كاسي جيرو كاسي انت وجيرو وأنا قال إيه غير كي من نورين ما كان بنتنا ويبكي يا زكريا إيه إذن كان إيه نسيم وأنا وأنت غير وأيو قيمة له باقيين دونا هدي يقولون يا هاي مش أي ما بحب مدين وعن لي مركا أنا وأنت أصلا فيسبوك وصوك لي ألا أنا إيه قصر ريو حقيقة إن أنا لقيت قد بينه حقيقة دي وسيس حتى أو ما كسم كل غير روار حقيقة دي بعيرك صعتة إلى هاي محوك يعني إن كبقوا ليستر أكتا مريو دطحنكا دبشركا درحنو توقتا ما لا يعني إيه قراد الله وها رفاها رفا قرم كده يعني على أي مركا ولا لا يلا حالي تو وحي لكل من نمنكي وحاني ولي قدر والله بالله يطلعي وحي برتين هوتيل الله يطلع لك قرام دوك كل حرة فاضية فودي قليم وين ميت كودنا بنان كالا صفي إلهي عذابته ما كان وحن بحنا كالي قيم بإذن الله الكريم هل كاسي كوجين تطبعين قد انتي وانا إنا قد مين لكن وحلي شبابي إنا برتا عدو وإنا برو قالوا إنا برو مشين وضعوا إنا وبرو وعن لي فقل بقل للق دن لي قرابتوي قوستا جيدها انك سوى دقي ميسين عينو دوش انك سارة والله بالله وحينو بلانا ومدو سواليه دايما ماهي قرن فراقوشا هرومر نبت قليو ايا برواقع اينو كدر ابنو ايا وليبا مقالد مقدشو عاسمة دي من نسكة صور نقولنو إلهي بان مدوبة كبري حمر أو حيسكده أو عركو كوحر رقوضو أو حريد تالو أو لرتو أو حمبارتو حيقا ليسو لايو حميد مادين حيقا ليسو لايو حميد مادين دالي حرششتا حين حين وصوتو حين حين وصوتو حدقني أنهلو حدقني أن حدقني هو محوف راه قوشة إلهي يا مقالية إلهي يا نابوري إلهي يا صومالي نسي إلهي يا بداي نسي إلهي يا روكاي نسي إلهي يا عربكاي نسي إلهي يا صومالي نقبلي إلهي حرم كماشا أين ورضا حرم ماشا أدركتين سيدا نقولو نسمي إيه إن شاء الله كأبال دي عمينو دين تينو نحو جنتونا حام كهال قرية إيه مالا يعني إيه فقل بقل للق دلي قرابتو قولي ستنا قبل كدوانا علي قل إيه قبني من قعنكو هينا هدي لا يرولي ماشو قدن بيسينو قاردونا نياد دينا أتخيستا هل وحنا وانك قدقي هل وحنا وانك قدقي وحنا قدقي ولالك ليتا او ادوغتاي ولالكا ادغو هويدا واد كوغتاي هورتا هورتا نين مهر كل شيء قبلت النكاح كل شيء والله وسن دلكي دلكي سنعيد يا دينتيس وحارن كدلد ان اصل اهين وحلال قلدن حدي اد مركا مقشو ولالكا واحد ايغتان حدي اد رغتو ان او وضحن كو ويعينيو ديو هيين ديو هيين يو كو ويعين اسكيلان وحن مركز الليلة وقت بدن عاوه وما هيو وحن اللي فقدت لي قول لي يقونيو هي فري نعيمة إن شاء الله تعالى الشباب نوال غبري
وحي برتين إن أي سن إما كري إن ما نمن أذق إني ماشي يمدين نمن أذق إني ماشي جوكر مكواي أكل وح كلا بقول يا عو على إيه قول يوجو بنيمو وحنا كسر حريه مو هادي لا يكون يتعال كنا يتعال كدل كيجا يتعال كعلم كيجا يتعال كدين تيدا وحنا لا إيه قولا ما علم كيجا دوا عينو إنغا كنوا إركو كلاو وأن عادنا الحين إهل عاشغي لا إله إلا الله محمد رسول الله ومضى الصومالي ده بنتي موحد لك تجيه شرف إيه قيمة هم دودها إسرع ذو هنقول يسات الصومالية إذن كان إلى هاي هاي ذن بركيو هاي ذن كراميو وحين هو بلنا الصومالية أودقن يسكا دعنت عذاوها مع أسكا يا عمال مغلا شيء السلام عليكم ورحمة الله وبركاته وإسلام ظاهر إسلام صعود الله إسلام أبتدون سلام الله عليكم جميعا.